بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. قال الله تبارك وتعالى يسألونك عن الأنفال. الخطاب للنبي صلى الله عليه وسلم يطيقها البالدربوچي عن الأنفال عن الغنائم أو المغانم. أنفال مالت يمركو ገንዘቦች ስለነሱ ይጠይቁሃል። مشهور في تفسير الأنفال في هذا الموضع وفي هذه الآية يمركو ገንዘብ غنائم ብለው ነው የሚፈስሩት مفسروች وشيخهم بمجمرة درجة ይሄን ይፈስራሉ ويؤثره عن كل من ابن عباس ومجاهد وقتادة. ከዛ በኋላ ወደ ሉጋ ገብተው ነፈል ማለት ይሉና ያንን ይረጃሉ። እንግዲህ ገኒማ ማለት ያሸዋል الفرق بين الفيء الغنيمة والنفل. የገኒማ የሚባለው በመደበኛ ደረጃ ሙስሊሞችና ሙሽሪኮች ቂታል ገብተው ጃሃር ላይ በገለባ በቁዋ የሚገኘው ገኒማ ይባላል። ዝም ብሎ የሚገኘው ፈይ ይባላል። ከዛ ከተገኘ በኋላ ደግሞ ኢማም على حسب غنائه እንግዲህ ሙጃሂዶች ሁሉም እኩል አይሆኑም። በላአን ሐሰንን ያረገ ካለ ከውስጣቸው ጨመር አድርጎ የሚሰጠው ስጦታ ነፈል ይባላል። واضح. ስለዚህ አሁን እንግዲህ በድር ላይ በድሩን الكبرى ስለሱ ነው የምትናገረው ብለዋል ኢብኑ አባስ። አንፋልን እንደዛ አድርገው ነበር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እዛ ላይ ነው ጥያቄው የመጣው። ስለዚህ ያንኑ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያረጉትን አላህ የፈረደውን ነው የሚያረጉት ያንን አጽድቁ ማለት ነው ብለው ነፈል የሚለው ለዚያዳው ነው የሚለውን ያረጃሉ ያልን ነው ብዙ ጊዜ ምን ዘክራቸው ሰውዬ። ولكن الأنفال የሚለው እንግዲህ ፈይ የሚለው አንዳንድ ጊዜ ለራሱ ለአስል الغنيمة ምን ይደረጋል ይላሉ استعمال ይተከሙታል። ስለዚህ መጋኒም عن الغنائم ማለት ነው። ስለምርኮ ገንዘቦች ይጠይቁሃል። قل الأنفال لله والرسول. እንግዲህ ለተخلص من التقاء الساكنين ተከስራ ነው ላሚቱ قل الأنفال قل الأنفال غنائمዎች ለአላህና ለመላእክተኛው ናቸው እነሱ ናቸው የሚፈርዱት በገናኢም ላይ ብለ
ይሄን መልስ ስጣቸው ከናንተ የሚጠበቀው ምንድነው ፈተቁላህ አላህን ፍሩ በላቸው بامتثال اوامره واجتناب نواهيه واصلحوا ذات بينكم በመካከላችሁ ያለን ጸባይ ደግሞ አስተካክሉ ተስማሙ ታረቁ በዚህ በገኒማ ገንዘብ ሰበብ በሌላም ሰበብ ቢሆን አትጋጩ አትናጩ በላቸው واطيعوا الله ورسوله اللهنا اللهن ملائكتኛም ታዘዙ في الأنفال وفي غيرها إن كنتم مؤمنين تككلن አማኞች ከሆናችሁ በአላህና በአላህ ባለው ሷዲቆች ከሆናችሁ አላህንና ረሱሉን ታዘዙ ለነሱ ትእዛዝ እጅ ስጡ ብለህ መከራቸው አለ አላህ Subhanahu Wa Ta'ala ከዛ በኋላ استطرادን እንግዲህ ሙእሚኖችን ካሚል የሆኑት እነማን እንደሆኑ ሲነግረን إنما المؤمنون ملو مؤمنوች ማለት الذين نزاناቸው إذا ذكر الله الله يتوسع ጊዜ وجلت قلوبهم ቀልቦቻቸው የሚፈሩ وإذا تليت عليهم آياته በእነሱ ላይ የአላህ አንቀጾች የተነበቡ የተቀሩባቸው ጊዜ ደግሞ زادتهم إيمانا ኢማን የምትጨምራቸው ናቸው وعلى ربهم በጌታቸው ላይ ብቻ የተወከሉን የሚመኩና የሚደገፉ ናቸው አላህ ብቻ እንጂ በሌላ ሳይሆን በጌታቸው ላይ ብቻ ተወኩል የሚያደርጉ እነዛ ናቸው ሙእሚኖች ማለት الذين نزا يقيمون الصلاة صلاة استكاكلوا የሚያቆሙ የሚሰግዱ يهون ومما رزقناهم ينفقون إننا كلقسننا كستناچو ሲሳይ ደግሞ እነሱም ወጪ የሚያረጉና የሚቀልቡ የሚለግሱ በማለት كامل الإيمان من عباده በዝሁ ወصፋቸው أولئك ነዛሂላ አሁን የተባለውን የሰሩት هم المؤمنون حقا በትክክል አማኞች ማለት እነሱ ናቸው الإيمان المطلق ያላቸው الكاملون في الإيمان شرائع الدين ያሟሉ እነሱ ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እነሱ ብቻ ናቸው ይሄንን ያላሟላ እንግዲህ ምንድነው ሙእሚን እንኳን ቢሆን عنده مطلق الإيمان وليس عنده الإيمان المطلق طيب እነዚህን አሁን የተባሉትን ይጋራል في مطلق الإيمان أما في الإيمان المطلق فلا جزاءቸውን ሲናገር لهم درجات عند ربهم ጌታቸው ዘንድ ከፍ ያሉ ደረጃዎች አሏቸው ومغفرة لذنوبهم ማርታም አላቸው ورزق كريم የላቀ የሆነ ሲሳይ ርዝቅ ጀናና وما أعد الله فيها لعباده الصالحين مما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر አላቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ወዕዱን ይናገራል ለዚህ እንግዲህ ስለ ገኒማ ጀምሮ ገኒማ ለአላህና ለረሱሉ ነው እናንተ የሚጠበቅባችሁ ምንድነው አላህን መፍራት ነው አላህን መታዘዝ ረሱሉን መታዘዝ ነው ይሄንን አርጉ እና ሙእሚኖች ካሚሎች ማለት ደግሞ እነዚህን ያረጉ ናቸው ብሎ የነዛን ሙእሚኖች ካሚሎች ሙእሚኖች አውሳፍ በስንት ነገር ወስፋቸው አለ ሸባብ አምስት ነው ያልነው ስንት ናቸው ከም طيب على كل الاحوال ወደ አምስት አድርሰናቸዋል ሌላ መጅሊስ ላይ እነዛን ወስፎ ከዛ በኋላ ደግሞ ወደ ቂታላቸው ሲያቁል ይመራል ስለዚህ قبل القتال وقبل الجهاد የሚሟሉ ባህሪያቶች ምን ይላሉ እየተባሉ የሚያስፈልጉ ነገሮች አሉ ነዛ ካልሆኑ العدو والخارجين መጋፈጥ ምን አይሆን አንችል ለዛ እኮ ነው አሁን እኛ ነፍስያችን አቸንፋ ማዓሲ ውስጥ በጣም እንትን ብለን ተክቢር ብቻ በምላሳችን ብንል የሚመጣ ነገር የለም
أولا ننتصر على أنفسنا على عدونا التي بين جنبينا كذابها لا نومي هنا. طيب كما أخرجك ربك جيتا انداوتاه من بيتك كبيته بالحق بحق انداوتاه دي أمر الغنيمة مالتنا يزي أنفال አሁን እነሱ እንግዲህ ለኔ 30 ይረክናቸው ይላሉ ያው ተፍሲሩ ላይ እንለዋለን ብዬ ነው ዛላይ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ከሁሉም አውጥቶ አንፋል የሚመለከተው አላህንና ብሎም ረሱሉን ነው የነሱ ነው እነሱ የፈረዱትን እናንተ መውደድ አለባችሁ እና እዚህ መጀመሪያ ተጣልታችሁ በኋላ ውጤቱ ጥሩ መሆኑ ከቤትህ ልክ ከቤትህ እንዳወጣህ ነው አላህ ከመዲና ከቤትህ بحق انداوتا وإن فريقا يجمع كفلوج من المؤمنين كامانيوچو لكاريون يتلو انداوتا ነው دي بس ለበድር ነው የምትዳሰሰው ብለናል ሱራው እዛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደሚታወቀው እንግዲህ مع اصحابه الاموال والاولاد والاهل ሁሉን ተተው መካ ወጣዋል زالي ترصد يعرقوا نبر انجدي ابو سفيان የሚባለው رضي الله عنه في ذلك الحين السلم በጣም ብዙ ገንዘብ ይዞ ዒር ቁረይሽን ሐላፊ ሆኖ ትንሽ ጀማዓዎች ጋር ወደ ሻም ሄዷል የሚባል ወሬ ደረሳቸው ሲተባበቁ ነበር እየተመለሱ ነው ተባሉ ተወሰኑ አይኖችም ላኩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም يترصدون عير قريش እዛ ተመልሰዋል መባል እየተመለሱ ነው ሰሙና ቀርበዋል ሲባል እንግዲህ በመዲና አካባቢ ስለነበረ መመላለሱት ወደ ሻም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነደበ አስሐባው ቁረይሽ هذه ቁረይሽ واموالها አቡ ሱፊያን ጋር ወደ ሻም ልከው ንግድ በዳኢዕ ነው ብዙ ንብረቶች እየመጡ ነው ሐያ የተዘጋጀ እንውጣ لعل الله ان ينفي لكموها ሊሰጣችሁ ይችላል ብለው እንግዲህ እዛ የተዘጋጀ ፈረሱ ወይም ግመሉ ጎኑ የሆነ ሰይፉ የተዘጋጀ ይከተለኛሉ መጠብቀው ሰው ግን የለኝም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም على عجل ወጡ ንያቸው እንግዲህ ያችን ዒራን ስለነበረ በኋላ ላይ እንግዲህ ዒሩ አልፎ የምንገናኘው ማን ጋር ነው የሚለው አላህ የመረጠው ነው የሚሆነው እኔ ፊሩ ጋር ነው ሲባል بعض المؤمنين صواب السنة جبا منالو ቁርጥ ሳናውቅ እዛው መዲና ሆነን ለቂታል እንደወጣን ሳናቅ እንዴት ብለን አሁን የተዘጋጀ ኃይል ጋር እንጋፈጣለን በማለት ወደ ምንድን ገቡ ጠሉና ወደ ሙጃደላ ገቡ እንደዛ ነው መጨረሻ የዚህም መጠላታቸው የመከራከራቸው ውጤቱ ነስር ለነሱ ሆኖ ሀዚማ ለአዕዳዎቻቸው እንደሆነ ሁሉ ይሄም ገኒማ የሚባለው ነገር እንግዲህ መጀመሪያ ላይ እንኳን እናንተ እንዳብትሉ አላህ Subhanahu Wa Ta'ala የፈረደውንና ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም የፈረዱትን መውደድ አቂባው محمود በመሆን እንደዚህ ነው አምሳያ يجادلونك كراكروهل إلى الله سبحانه وتعالى في الحق بحق كراكروهل في هذا الموضع حق مالت القتال مع الأعداء نبلو فسرال معنى المراد بعدما تبين قلسك هنا بهالا إذا عندنا قلقو بأدلته واضح كهنا بهالا من أسفل لكم بلنا هرا أسفل لكم من لم يسفل لكم تنفيذ بالشار ذا قواعد لا يسلم زاهم قلسوا هنا تعزهبات طلاتوቻችሁን አምጥቶ ፊልለፊት ግልጽ ከሆነ ከተብራራ በኋላ ስለዚህ ጉዳይ ራእይ አስተያየት በመሰንዘር አንተን ይከራከሩሃል كانما يساقون قرط እንደሚነዱ መስለው الى الموت ወደሞት وهم ينظرون እያዩ ባይናቸው እያዩ ሞትን ወደሞት የሚነዱ መስለው حق واضح كونه በኋላ ይከራከሩሃል ነን ማድረግ አይገባቸውም የሚገባው እንግዲህ የአላህና የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ትእዛዝ በአላህ ላይ ኢዕቲማድ አድርገው መፈጸም ነው እንደዛው አላህ Subhanahu Wa Ta'ala
እንዳዘዛቸው ማረጉ አህሉ በድር እንግዲህ ኺረቱ الصحابه ማናቸው ተብሏል ያሸባ نعم بعد العشرة اصحاب بدر كوناቸው አህሉ በድር اعملوا ما شئتم فقد غفرت لكم ብሏቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala طيب ስለዚህ ይሄንን በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ነገረ وإذ يعدكم الله الله እንግዲህ ቃል የገባላችሁን ጊዜ አስታውሱ إحدى الطائفتين ከሁለት ቡድኖች አንድኛይቱን إما العير وإما النفير أنها لكم ለናንተ ናትሷ ብሎ ቃል የገባ የቀጠራችሁ ጊዜ የሆነውን አስታውሱ ወተወዱና እናንተ ተወዳላችሁ ትፈልጋላችሁ أن غير ذات الشوكة الشوكة በቁዋ ነው የሚፈስሩልን ከቁዋ ባለቤት ሌላ ያለችው ጀማዓ ተኩኑ ለኩም ለናንተ እንድትሆን ትመኛላችሁ የማን ጀማዓ ማለት ነው ያለው የአቡ ጀህል ሳይሆን የአቡ ሱፊያን ጀማዓ ويريد الله ደግሞ ይፈልጋል أن يحق الحق بكلماته يحقن ظهر ብለው ይፈስሩልናል በነቅሉ ሐቅን ግልጽ ሊያወጣ የበላይ ሊያደርግ بكلماته በቃላቶቹ أي بأمركم بقتال أعدائه نزهن نابو جهل تقادلوا بلو نانتن بمعزز حقا يبلا إليارك يفلقان بكلماته الوعدية بلهم من يفسروا عنه إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد وإن جندنا ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين إنهم لهم المنصورون وإن جندنا لهم الغالبون بالهم من يعيزوا تعالوا لكن الظاهر الأول ويقطع دابر الكافرين يكافر وجن مسارت دقمو لكورتنا قبزاتشو اللي أتفع بقتل رؤسائهم إنهم يفلقوا الله سبحانه وتعالى يقطع دابر الكافرين شيخ إمام المفسرين سيفسروا ويريد أن يجب أصل الجاحدين توحيد الله ده لو كيف فسر الله يريد أن يجب أصل الجاحدين توحيد الله يريد دابرين بأصل فسرت الكافرين الجاحدين توحيد الله يقطعان بيجب جب الحبل مالت من مالتنا مقرة مالتنا إنه الله سبحانه وتعالى مفلقه ليحق الحق حقا إفعال يوتعنا حقا ليسرك وهو عبادة الله وحده ويبطل الباطل باطل دقمو باطل النتن ليسبت وهي عبادة الأصنام والأوثان ولو كره المجرمون كادانوج تماموج مكان يهنن درجيت بتالوت لا يبالي به الناس تطلوت አልጠሉት ግምት አይሰጣቸውም አላህ ይሄንን ሊያረግ ነው የሚፈልገውና እናንተ ቂላ ሆናችሁ እነሱ በጣም በአደድም በዑደድም ተዘጋጅተው በሲላህ በሁሉ ነገር አላህ Subhanahu Wa Ta'ala እነሱን ገብዛ አጥፍቶ እናንተን እንግዲህ ነስር አጎናጸፋችሁ ስለዚህ አንን መርሳት የለባችሁም አስታውሱ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያስታውሱ ያዛል እና በድር እንደዚህ ይሄ ማዕረካ የሚባለው ነገር ያሰበው ቂታል የሚባለው ነገር ብዙ ተዋቢዎች አሉ ስለዚህ ከነዛ መካከል ዑዩን የሚባሉ ነገሮች ያስፈልጋል እሱም على حذر ነበር እኮ አቡ ሱፊያን በጣም በጥንቃቄ ነበር የሚራመድ እዛ እንዳሉ ስለሚያቅ ከዛ መካከል እንግዲህ ስራው ላይ ምን እንዳልነው እርከን የተወሰነ ይሄድና ሰላይ ይልካል የተወሰነ ይሄድና ሰላይ ይልካል آخر مرحلة لاي تجسس بنفسه راس رئيس السرية أو العير راس كوابي ومدينة كوابي سيدرس راسي ما هي دالة بنا هيدا እንግዲህ ውሃ ዛገር ውድ ነው ማኦበድር አካባቢ ላይ እዛ ራሱ ሄዶ ተጀሱስ አደረገ እዛ የሚያገኘውን ሰው ጠየቀ
እንግዲህ በእኛው አባባል ፀጉረ ልውጥ እንላለን በአካባቢ ማታውቋቸው ሰዎች እዛ አካባቢ አይታችሁ ኑሯል ወይ ሲላቸው አዎ እንደዚህ ግመል ጋልበው መተው ውሃ ቀርተው ለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዑዩን ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ ዛፍ ስር ግመሎቻቸውን አንበርክከው የተወሰነ አርፈው የሄዱ ሰዎች አሉ አሉ ሄደ ቀጥታ ዛፉ ተባለው ዛፍ ስር ሄደ ሲሄድ ወጀደ بعد البعيد ግመልኳ ተኛበት ምን ያደርጋል ይሄን በጠጥሩ ይጥለዋል አየው እንግዲህ እኮ በእጁ አንስቶ ፈረፈረው بعد البعير ፈረፈረው እንደዚህ ሲፈረፈረው وجد فيه النوى نوى ማለት ያለው ምንድነው ብለናል عظم التم هذه علف يثرب ነው የሚሉት በዛ ሰዓት መዲና ግመሉንማ የተምር ፍሬ የሚቀልብ እኮ ከመዲና ውጭ ያለ የሙሐመድ ባልደረቦች ደርሰዋል ማለት ነው ብሎ አቅጣጫ ቀየረ በመዲና የሚያስሄደውን መንገድ ትቶ ቤት መሄድ ጀመረ طرف البحر የሚያውቀው መንገድ አለ ለክፉ ቀን የሚባል በዛ ሄዶ ሰዎችንም ወደ መካ ልኮ እስቲጋሳ የሚያደርጉ በዛ በጣም ፈጥኖ ተጠምጥሞ በወዳ ሄዶ አለፈ አልሙሂም ወደፊትም ቂሷ ይመጣልናል በዛ መልኩ ወልዒር ፋተት አቡ ጀህል እንግዲህ ኩራት አለው ሰውን ሰብስቦ መጣ መሃል መንገድ ሲደርሱ ለኛ እርዳታ ነው የመጣችሁት እኔ በሙሉ ግመሎች በሙሉ ንብረቴ አብረው ያሉ ጓደኞች ሳይጎሉ አምልጫለሁ ከመሐመድ ለኛ ከሆነ ምትሄዱት ተመለሱ ይላቸው ኪብሪያ ይዟቸው ላይ ቀልድ መስሎት ነው መሐመድኛ ዛማው በድር ሄደ መሐመድ እስከ ግብር አበሩ እንግዲህ ገብዛውን አጥፍተን እዛ ላይ ምን እናደርጋለን አሉ ያሰበ تغنين القينات ونشرب الخمر ነው ምኞታቸው ኩፋሮች አሁንም እዝነው አላስቀምጠን ያሉ አያ ሲጠግብ ማህላላት እኮ ነው ማናፋ እንደዛ ሳናረግ ያንን ስናረግ ሁሉም አረቦች ይሰማሉ فلا تزال العرب متخافون ሁሉም ሱቅና ይኖረንና ማንንም አንገቱን ደፍቶ ነው የሚኖረው ከዛ በኋላ ለኛ ያንን ሳናረግ አንመለስም አለ እዛው ቀን بدر ከተገደሉት እኮ ነው ሸባብ አቡ ጀህል የት ነው የተገደለው አቡ ጀህል طيب ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ያን አስታውሱ وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وهي النفي بقيادة أبي جهل طيب والقصة ما أتممناها وإنما بدأناها ونعود إلى تفسير الشيخ رحمه الله تفسير سورة الأنفال وهي مدنية كده مدنية كتبالي كلها من لو أنه كذا آية درس سكر بلو استثناء مياوطين ورالو هي مدنية طيب بسم الله الرحمن الرحيم يسألونك عن الأنفال إلى آخر الآيات الأنفال هي الغنائم لا إنجليز ساتشو أنفالا بمن فسروا لنا الشيخ بغنائم فسر التي ينفلها الله لهذه الأمة من أموال الكفار الله سبحانه وتعالى من أموال الكفار لأمة محمد صلى الله عليه وسلم من مساطات يمركو جنزب الصانات أنفال متباله وكانت هذه الآيات في هذه السورة قد نزلت في قصة بدر أول غنيمة كبيرة غنمها المسلمون من المشركين انقدي أول غنيمة بلو كبيرة بالو موصفات شو سرية بن جحش عبد الله بن جحش ذا سرالي انداينو كزتشي غزوة من تارقالش بلنا تقدم عليك ذا انقدي أول غنيمة ولو كانت صغيرة ياتشنات وكانت في الأشهر الحرم المهم قصة وبزوا سالفنا في البقرة وغيرها كسو احتراز لما أدركنا وكبيرة بمالتي والصفات غنمها المسلمون من المشركين فحصل بين بعض المسلمين فيها نزاع تعبيراتهم يا شباب تورع علبت نكلين قالوا بعد بين بعض الصحابة
እንግዲህ ጭቅጭቅ ተከሰተ فسألوا رسول الله صلى الله عليه وسلم عنها ስለዛች غنائم የአላህን መላእክተኛ ጠየቁ فأنزل الله እንግዲህ سبب نزول هذه السورة وهذه الآية بالنص ጥያቄ سبب ነው ሲጠይቋቸው الله سبحانه وتعالى أنزل هذه الآية يسألونك عن الأنفال كيف تقسم وعلى من تقسم እንዴት ነው የምትከፋፈለውስ የሚገባትስ ማን ነው በማን ላይ ነው የምትከፋፈለው قل لهم الأنفال لله ورسوله يضعانها حيث شاء فلا اعتراض لكم على حكم الله ورسوله صلى الله عليه وسلم اعتراض ማድረግ እንግዲህ አትችሉም ለምን ይሄ ሆነ لا بل عليكم إذا حكم الله ورسوله أن ترضوا بحكمهما مودد ነው ያለባችሁ وتسلموا الأمر لهما وذلك داخل في قوله فاتقوا الله بامتثال أوامره واجتناب نواهيه وأصلحوا ذات بينكم أي أصلحوا ما بينكم من التشاحن والتقاطع والتدابر تقرارابين እንግዲህ ተሻሁን መጣላት ማለት ነው ሸህና يحقد بغضاء كنو قلب ውስጥ ያለ ተሻሁን ተሻሩክ والتقاطع مقرارات التدابر ጀርባ መሰጣጠት እንግዲህ የተጣላሰው مقاطع ያረገ ሰው شباب لا يتقابل فيلتقيان فيدبر هذا ويدبر هذا وخيرهما من يبدأ طيب ይሄንን በምን አሉ بالتوادد والتحاب والتواصل تنوع في العبارة ነው እንግዲህ ተዋዱድ ላይ ፈከ الادغام ተሐብ ላይ ደግሞ ምን አረጉት አድጋም ይቻላል ቁርአኑ في نفس هذه السورة ይመጣልናል ሌላ ሱራ ومن يشاقق الله ይላል እዚህ ومن يشاقق الله طيب فبذلك ያንን በማድረግ تجتمع كلماتكم كلماتكم እንግዲህ አንድ ትሆናለች ويزول ما يحصل بسبب التقاطع بتقاطع ምክንያት እንግዲህ የሚገኘው የሚከሰተው ነገር ይወገዳ ይከላል من التخاصم والتشاجر والتنازع ويدخل في إصلاح ذات البين وأصلحوا ذات بينكم على وسط كاتتالارو تحسين الخلق لهم لمؤمنوች ለሙስሊሞች ጸባይህን ጥሩ ማድረግ ሙስሊሞች ጋር እንግዲህ ስትተዳደር አዚለቲን አለል ሙእሚኒና እንደዛ እኮ والعفو عن المسيئين منهم ይሳዓ ካረገ ደግሞ ይቅር ማለት እዚህ ውስጥ ይገባል فإنه بذلك ያን በማድረግ بحسن الخلق والعفو عن المسيئين يزول كثير مما يكون في القلوب من البغضاء والتدابر والأمر الجامع لذلك كله أو اللي تذكره كله ميكاتته دقمه قوله وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين فإن الإيمان يدعو إلى طاعة الله ورسوله كما أن من لم يطع الله ورسوله فليس بمؤمن ومن نقصت طاعته لله ورسوله فذلك لنقص إيمانه أهل السنة والجماعة كافة تعرف الإيمان لا يكون من يسقبال زيادته ونقصانه والأدلة على هذا كثير منها أهم قدم يقراناتشو أهم تفسيراتشو من قراتشو آياتوش وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا زاد انقدي في استعمال العرب إما أن يكون لازما وإما أن يتعدى إلى اثنين قبلنا زاد ويلازم هنا متعدي كهنا دقم سنتين الصباح هلتين الصباح ብዙ አያቶች ላይ እንደምንها ያው ምን ቀራው አያ زادت እኮ زادت ውስጥ ይሄ ያለ ወደ አያት የምትመለስ ዶሚር ይሄ الفاعل هم የሚለው ምንድነው ይያልን مفعول اول ايمان مفعول ثاني ولما كان الايمان قسمين ايمانا كاملا يترتب عليه المدح والثناء والفوز التام وإيمانا دون ذلك ذكر الإيمان الكاملة
فقال إنما المؤمنون الألف واللام المالتنا للاستغراق لشرائع الإيمان للاستغراق لشرائع الإيمان لاستغراق شرائع الإيمان يا سيدنا الذين إذا ذكر الله وجلت قلوبهم أي خافت ورهبت فأوجبت لهم خشية الله تعالى الله المفراتاتهم من يسوجب الله تعالى الانكفاف عن المحارم المحرمات كالله حرام كارغاتشو نجر مقوطب مكلكلن خشيتهم الله سبحانه وتعالى إننا ثبتت جلاتهم فإن خوف الله تعالى أكبر علاماته أن يحجز صاحبه عن الذنوب جيمون ينيا بقلم بضم حركوتا حجز يحجز لنور جلال من الباب الأول مشهور حجز يحجز من الباب الثاني ينيا جيمون بمن حركوتا لأن أنت حركة على إلا بضم حركوتا من الباب الأول نو مالتون حجز مقار المكلكل مالتون من أكبر علامات الله فإن خوف الله تعالى أكبر علاماته كالله حرام كارغو نجر بالبيتون انجدي ميكلكلو ميغاردو كونه الله اني مفرات تلكون ملكت انجدي اسايتو المالت واذا تليت عليهم اياته زادتهم ايمانا ووجه ذلك اندتنو ايمان متጨምራቸው የሚለው በኩል انهم يلقون له السمع ويحضرون قلوبهم لتدبره قرآن سيقرا جورو ይሰጣሉ وكذلك قلبوቻቸውንም እንዲጣዱ ያደርጋሉ لتدبره قرآن ለማስተንተን فعند ذلك ይህን ሲያረጉ እንግዲህ إذا ألقوا السمع وإذا أحضروا قلوبهم لتدبر القرآن يزيد إيمانهم لأن التدبر من أعمال القلوب ولأنه لا بد أن يبين لهم معنى كانوا يجهلونه قرآن اللب بله انجدي كادامت زم تدامتو قرآن لا ما توقعوا معنا تاغنيال ما توقعوا ነገር ደግሞ ስታውቅ ኢማንህ በዛ ሲሰራ ኢማንህ ጨመረ ይጨምራል ويتذكرون ما كانوا نسوه ስታዳምጥ ደግሞ ረስተው ተዘናክተህ የነበረ ነገር አለ እሱን ደግሞ ልታስታውስ ትችላለህ ይሄም ኢማንህን እንዲጨምር ያረጋግልሃል አው يحدثوا في قلوبهم قرآن ሲቀራ ቀልብ ላይ ደግሞ ያድስልሃል رغبة في الخير واشتياقا إلى كرامة ربهم أو وجلا أو يحدث وجلا فرهة من العقوبات وازدجارا عن المعاصي يهنهن إحداث ያረጋግላቸዋል وكل هذا مما يزداد به الإيمان أو يتذكروا دقموا بياندانو إيمان كم يጨምርባቸው ነገር ነው نذكرهم وكذلك أنزلناه قرآنا عربيا وصرفنا فيه من الوعيد لعلهم يتقون أو يحدث لهم ذكرا إذن እንዲያረግነው الله سبحانه وتعالى እንደዛርቁ ግልጽ بلسان عربي مبين ያወረደው ስለዚህ ቁርአን ሲቀራ የትናንት የጨረስነው ሱራ بفضل الله سبحانه وتعالى واذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون رحمه كفلقن እንደዛን سواء كان في الصلوات الجهريه وفي الخطبه وفي غيرهما عامنا آية وعلى عمومه ነው ብለናል ይሄንን ያረጋሉ وعلى ربهم وحده لا شريك له እንግዲህ على ربهم ያለው መቀደሙ እንደሚጠቅመው يتوكلون أي يعتمدون في قلوبهم على ربهم في جلب مصالحهم ودفع مضارهم الدينية والدنيوية ويثقون بأن الله تعالى سيفعل ذلك يعني جلب المصالح دفع المضار الله يرجلنا البلو يتمامنا له بالله ثقة الله جو والتوكل هو الحامل للأعمال كلها من يوم سرا للسرا مغفافا توكلك بالله سبحانه وتعالى فلا توجد أي الأعمال ولا تكمل إلا به سرا لغنيم لمالا ما يچلم بمن قال هنا بتوكل انجي الذين يقيمون الصلاة من فرائض ونوافل
بأعمالها الظاهرة والباطنة، لنماذج من الأعمال الباطنة سيامة كحضور القلب فيها الذي هو روح الصلاة ولبها. نزاكم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. طيب، ومما رزقناهم ينفقون النفقات الواجبة كالزكوات والكفارات والنفقة على الزوجات والأقارب وما ملكت أيمانهم. إيه እንግዲህ ግዴታ ነፈቃዎች ናቸው ግዴታዎች። والمستحبة ومما رزقناهم ينفقون النفقات الواجبة سلال بزان من التعاطف والمستحبة كالصدقة في جميع طرق الخير. أولئك الذين اتصفوا بتلك الصفات هم المؤمنون حقا لأنهم جمعوا بين الإسلام والإيمان، بين الأعمال الباطنة أعمال القلوب مالتنا والأعمال الظاهرة أعمال الجوارح، بين العلم والعمل، بين أداء حقوق الله وحقوق عباده. وقدم تعالى أعمال القلوب لأنها أصل لأعمال الجوارح وأفضل منها. ديكو من دين الناس قدم يا شباب إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم، عمل باطن هذا. وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. نزل من دينهم يبالوت باطنا ناتشهلوا كذابها لا الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون عمل من يباله ظاهر. طيب، لزنا وإنني أسكدمه. وفيها دليل في الآيات على أن الإيمان يزيد وينقص، فيزيد بفعل الطاعة وينقص بضدها، وأنه ينبغي للعبد أن يتعاهد إيمانه وينميه، وأن أولى ما يحصل به ذلك تدبر كتاب الله تعالى والتأمل لمعانيه. እንግዲህ ኢማናችንን መቆጣጠር መጠባበቅ አለብን። ኢማናችን እንዲፋፋ ማድረግ አለብን። ይሄን ከሚያስገኝ ደግሞ በጣም በላጩ ምንድነው? ተደቡር ኪታብላህ ተዓላ የአላህን ሱብሓነሁ ወተዓላ መጽሐፍ ቁርአንን ማስተንተንና ወተአሙሉ ለማዓኒ ቁርአን ምን ይያለ እንደሆነ። ለዛኮ ነው ኢብኑ መስዑድ ብዙ ጊዜ የምንለው አጠር ያ አዩሃ الذين آمنوا ስሰማ ጆሮ ስጥ አዳምጥ። ወይ የምትታዘዘው ትእዛዝ ነው ወይ ደግሞ የምትከለከለው ነው። غالبا እንግዲህ እንደዛ ነው። طيب، ثم ذكر ثواب المؤمنين حقا فقال لهم درجات عند ربهم أي عالية بحسب علو أعمالهم. درجات بصفة محذوفة انقده والصفات. ومغفرة لذنوبهم ورزق كريم وهو أي الرزق الكريم ما أعد الله لهم في دار كرامته مما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. ودل هذا يا بابا مرة تقومالو على أن من لم يصل إلى درجتهم في الإيمان وإن دخل الجنة فلن ينال ما نالوا من كرامة الله التامة أن من لم يصل. مثل لم يللتبت نسخة قال لمن يصف على عندنا نسخة لي لم سات نور يجنال. طيب، يا معنى بلاش لم على منور. وقوله كما أخرجك ربك من بيتك إلى آخر الآيات قدم تعالى أمام هذه الغزوة الكبرى كبدر الكبرى بستفيت مالتاتشون المباركة الصفات التي على المؤمنين أن يقوموا بها. لذلك نقول الصاف المؤمنين الكمال ينسون بحريات وجاس قدموا لأن من قام بها نزان صفات وجنقدي أكاتت بالنص يقوم استقامت أحواله إسلام استكاكل اللات قد سلم الناو وصلحت أعماله صلحت
التي من أكبرها الجهاد في سبيل نزان بحريات الجامعة انقدي أحوالهم قتل اللتال سراهم صالح ونال وأكبر أعماله ذروة سنام الإسلام انقدي من دينه بلانال من أكبرها الجهاد في سبيل الله نزان صفاتك أكاتو كذابها لا ودي جهاد بقبا انقدي هم يارقوا جهاد الله سبحانه وتعالى يدنققون فرد يارقون نبياتنا صلى الله عليه وسلم يتقبروتن صحابوك يتقبروتن عينة جهاد يارقا فكما أن إيمانهم هو الإيمان الحقيقي وجزاءهم هو الحق الذي وعدهم الله به كذلك أخرج الله رسوله صلى الله عليه وسلم من بيته إلى لقاء المشركين في بدر بالحق دي الناس إيمان قد من ده توصفه ملو ناتك كلانيا إيمان اندوانا هلو جزاءتهم حق اندوانا هلو الله سبحانه وتعالى رسولون كبيت كمدينة مشرك وجل مقنانيت في بدر واتاتشو بحق الذي يحبه الله تعالى وقد قدره وقضاه إيه نقدي كتالون والسن وتعالى وإن كان المؤمنون لم يخطر ببالهم في ذلك الخروج سواتو انقدي قتال مبال تزم كوان بايلاتشو بال مالت انقدي قلب مالت نو بقلباتشو ولي على عالم كوان بيون الله يشاء ودفيت انقدي تفاصيل الصراوكو يا لقطرو من ارغاچو يلال الله سبحانه وتعالى اغناñaچو ولو توعدتم لاختلفتم في الميعاد طيب وإن كان المؤمنون لم يخطر ببالهم في ذلك الخروج أنه يكون بينهم وبين عدوهم قتال እንደሚከሰት እንግዲህ ትዝንኳን ባይላቸው فحين تبين لهم أن ذلك واقع እንግዲህ አላህ ነገሯቸው እንደዚህ ነው እነዛ አልፈዋል አሁን አላህ እንግዲህ አዘዘኝ بمقارعة أعدائنا የሚል ተነግሯቸው እንግዲህ ዋቂዕ ነው የሚባል ሲብራራላቸው جعل فريق من المؤمنين يجادلون النبي صلى الله عليه وسلم في ذلك كراكروا جمر جعل من أفعال الشروع ويكرهون لقاء عدوهم عدو مقنانية يتألوا جمر كأنما يساقون إلى الموت وهم ينظرون والحال أن هذا لا ينبغي منهم خصوصا بعدما تبين لهم أن خروجهم بالحق እንግዲህ ወጥት በሐቅ መሆኑ ከተብራራላቸው በኋላና ቂታልም ላቡደ منه መሆኑ ከተብራራላቸው በኋላ ومما أمر الله به ورضيه الله ካዘዘበት ጉዳይና አላህ ከወደደው ነገር መሆኑ ከተብራራላቸው በኋላ በተለይ فبهذه الحال እዚህ ጸባይ ላይ ليس للجدال فيها محل እንደዚህ ከሆነ ነገሩ ያሽበው ቁልጭ ካለ በኋላ ነገሩ እስከሚብራራኮ ምን ማድረግ ይቻላል ብለናል አخذ ረድ ይቻላል ካልተብራራለ ደሊሉ እንዲብራራለ ማለት ነው ግን ቁልጭ ካለስ መስራት ብቻ ነው ያለብህ لأن الجدال محله وفائدته عند اشتباه الحق والتباس الأمر فأما إذا وضح وبان فليس إلا الانقياد والإذعان هذا وكثير من المؤمنين لم يجري منهم من هذه المجادلة شيء بزوحانوች እንግዲህ ክርክር አልተከሰተም ከነሱ ولا كرهوا لقاء عدوه وكذلك الذين عاتبهم الله يجادلونك بماله انقادوا للجهاد أشد الانقياد كذابوا هلا እንግዲህ በጣም የበረታ የሆነን መታዘዝ ታዘዋል وثبتهم الله وقيض لهم سخر لهم من الأسباب ما تطمئن به قلوبهم كما سيأتي ذكر بعضها مثلا إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به إلى آخر ما ذكر الله سبحانه وتعالى وكان أصل خروجهم يتعرضون لعير خرجت مع أبي سفيان بن حرب لقريش إلى الشام قافلة كبيرة دي لعير بدل جارك فلما سمعوا برجوعها من الشام
ندب النبي صلى الله عليه وسلم الناس أقبابوا يلالو ندبا سفسروا እንግዲህ እንደዛ አለ ቅድምም ጀመር እንዳረኩት እንቲዳባ ደር ندب فانتدب الصحابه በቅርብ ያሉ እንግዲህ እሻሉና ወጡ انتدب يندب مطاوع فخرج معه 319 رجلا معهم 70 بعيرا يعتكبون عليها ويحملون عليها متاعهم سنت بعيرال 7 جمال دي بعير عند انسان ነው ብለናል يصدق على الذكر والانثى بخلاف الجمل كونه عند الرجل ناقه كونች እንደ ምራአ طيب بعير ነው አሁን ያሉት እንግዲህ ወንዶችም እንትኖችም ሊኖሩ ይችላል እቃቸውንም የሚጭኑት እንግዲህ እዛው ላይ እየተተካኩ ይጋለቡ فسمع بخبرهم የኛ እንግዲህ ታሳ ያስገባ ነው ይሄ ፋሲል ስላለ ሊሆን ይችላል ታም ያስገባለ አልአውላ فسمعت بخبرهم قريش بإرسال ابي سفيان ነው በጣም ወሪያም የሚባል ሰውዬ ነበረ እሱን እንግዲህ ላከው አቡ ሱፊያን እዛ ሄዶ እንግዲህ ጮኸ ያ ሶባህ አለ ከዛ በኋላ እንግዲህ طيب بطر مريا الناس يمدالنا لودفيت طيب فخرجوا لمنع عيرهم في عدد كثير وعدد وافرة من السلاح والخيل والرجال እንግዲህ عدداتهم በጣም ብዙ ዝግጅታቸውም በጣም የተሟላ ዋፊራ የተሟላ ማለት ነው عدد يعدكو جمع عدد كغرفة وغرف ከመሳሪያም በኩል ከፈረስ ከጦር ሰራዊትም በኩል በጣም የተሟላ ዝግጅት አድርገው ተዘጋጅተውበት ወጡ يبلغ عددهم قريبا من الالف ለዛኮ ነው ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያዟቸው ብለናል እኮ ያጀባ የዋሃሊ ቀዱ በድር ላይ እንደመጡ ተያዙ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ አክثر احوالي تضرع الى الله سبحانه وتعالى ነው ጃሱስ ልከው ነበር ወይም ደግሞ ሀሊቀዱ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወሃቀጆች ሄደው እዛ በድር ላይ ሰዎች ያገኙ ያዙና ለነብያችን ሲያመጣቸው ነብያችን እየሰገዱ ነው ሰለላሁ ዐለይሂ ወሰለም እና የማናችሁ ለማን ነው ወሃ መቀዱት ለአቡጀ ለቁረይሽ ለአቡ ሱፊያን ነው ለአቡጀ ይመታቸው ጀመር ነብያችን ምን ያረጉ ነው ብለናል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሰግዳል ያቡ ሱፊያንን አትሉም እንደ ያቡ ሱፊያንን ሲያማቸው መምታት ያቡ ሱፊያንን ይላሉ ያቡ ሱፊያንን ሲሉ አቡ ሱፊያን የምኑ መሪ ነው ብለናል የዒሩ መሪ እንግዲህ አልፏል እሱ አምንቷል ሲላቸው ይመቷቸው ይተዋቸዋል ያቡ ጀህልን ሲሉ ምን ያረጋቸዋል ነብያችን አሰላሙት ምን ሆናችሁ ነው ወነት ሲነግሯችሁ ምን ታረጋቸዋላችሁ ተማቷቸዋላችሁ ሲዋሹ ተተዋቸዋላችሁ انه مالي ابي جهل الناس استخبار ጀመሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማን ስንት ሰው ናችሁ የመጣችሁት ምናምን እኛ ቁጥሩን በደንብ አናውቅም ብዙ ሰው ነው በጣም ብዙ ሰው ነው ግመሉም ፈረሱም ምኑም ተቆጥሮ አያልቅም ብዙ ናቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ ተቅድር ሊገቡ ነው እንግዲህ ስንት ያርዳሉ በቀን አሏቸው ግመል ስንት ያረዱ ይበላሉ ስንት አሏቸው ብለን ያላቸው يوم 9 ويوم 10 እንግዲህ አንድ ግመል በመካከለኛ አበላል ያሸባብ 100 ሰው ያበላል አንድ ግመል እንግዲህ 9 የሚያርዱበትም አለ 10 የሚያርዱበትም አለ የሲራ ቂሷ ነው ያሸባብ እንግዲህ ሰነድ المغازي والسير في السند በዚህ على اصطلاح الحديث ምንድነው ይሆናል አብዛኛው غربله ሲደረግ ያስቸግራል على كل الاحوال ከዛ ምን استنتاج አደረጉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም القوم ما بين 900 الى 1000 እንደዛ ናቸው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ገመቱ ቁጥራቸው ነው كذلك كان እንደዛ ነበሩ طيب እንደዚህ ሆነው ወጡ فوعد الله المؤمنين احدى الطائفتين اما ان يظفروا بالعير او بالنفير فاحبوا العيره وتودون ان غير ذات الشوكه لقله ذات يد المسلمين يعني يفلقوበት እንግዲህ ያው ከገንዘባቸው ተባረው ሙሃጅሮች ናቸው አብዛኛዎቹ እዛ መዲና ሄደዋል
ያንን እንግዲህ ለመተካት لعل الله ان ينفي لكمهم ብለዋቸዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንድ ምክንያት ለዚህ ዒርን የፈለጉበት ምክንያት لقلة ذات يد المسلمين እጃቸው ያለ ንብረት ትንሽ ስለሆነ ነው ولانها غير ذات الشوكة وهذا مذكور في الايه አንደኛ ደግሞ ሾክ ማለት እኮ ሾህ ማለት ነው ሾህ ማለት ምን ማለት ነው ይወጋል ያሳምማል ስለዚህ እነዛ ሾክ የሌላቸው ኃይል የሌላቸው ለእናንተ እንዲሆኑ العرف ይሄንን ፈለጉ ولكن الله تعالى احب لهم واراد امرا اعلى مما احبوا እነሱ ከወደዱት የበለጠ የላቀ የሆነ اراد ان يظفروا بالنفير الذي خرج به كبراء المشركين وصناديدهم هو جمع صنديد او رؤساء مالتنا صناديدهم عظماء فيريد الله ان يحق الحق بكلماته فينصر اهله ويقطع دابر الكافرين ان يستأصل اهل الباطل ويري عباده من نصره للحق امرا لم يكن يخطر ببالهم ليحق الحق بما يظهر من الشواهد والبراهين على صحته وصدقه ويبطل الباطل بما يقيم من الأدلة والشواهد على بطلانه ولو كره المجرمون فلا يبالي الله بهم المجرمون هم الكافرون الناس إنهم قالوا بيتألا الله الناس واي تايلهم دنتام اللهم ناهنن عدرقة كذابوا هلا نقول يا شباب بدر في السنة الكمنات ولنا يا شباب في السنة الثانية وهي السنة التي فرض فيها صوم شهر رمضان يزامت يا رب تعد انقدي اندت عينة عرنا نصر مؤذر وكذلك انقدي رمضان في 17 من رمضان نبرت رمضان 17 يما جمرياو رمضان كو يتبارنا يا شباب بفرد ያንን የመጀመሪያ ፈርድ ረመዳን እንግዲህ የጾሙበት አመት አላህ Subhanahu Wa Ta'ala ረመዳን ኩኛ መተኛችን ወር ነው እንደገና ደግሞ የተባለ ያልተባለ ቀለብ ምንም እናረግበትም ካነው መሽሩዕ ተስሚም አጂብ ነው ቡዕዳችን በጣም ነው እኮ ያሸበ እንግዲህ አትብሉ አይባልም መቼም ይበላል ግን አህዳፍ الصوم እና የኛ ድርጊታችን ያስቸግራል المهم فتح مكة في رمضان ነው ተብሎ ይሄም አሁን የተባለው غزوة رمضان ላይ ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala መከነሁም من اكتاف اعدائه ያቺ ነፊሩ ቁረይሽ ተገይታ ቢሆን ምን ተውላለች ያሸው بالنسبه لهذا النصر المؤذر ምንም ሙቃረና የለው ከዛ በኋላ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala يقضي الله امرا كان مفعولا قصه في ثنايا هذه السوره نعلن نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه اجمعين